وش نیوز ءُ ویژنری گروپ ءِ چیئرمین احمد اقبال بلوچ ءِ اسلام آباد ءَ وفاقی وزیر اطلاعات ءُ نشریات عطا تارڑ ءَ گوں گند ءُ نند بوتگ۔ عطا تارڑ ءَ وش نیوز ءُ ویژنری گروپ ءِ کرد ساڑتگ۔ ویژنری گروپ ءِ چیئرمین احمد اقبال بلوچ ءَ وش نیوز ءِ پریزنٹیشن ءُ ماہنامہ ویژنری ءِ نوکیں شمارہ بنجاہی وزیر ءَ پیش کتگ۔ اے درگت ءَ عطا تارڑ ءَ بلوچستان ءِ سروزیر سرفراز بگٹی ءَ ہم فون کتگ ءُ کڈنی داتگ کہ وش نیوز ءِ کرد باز ارزشت داری، بلوچستان ءِ سرکار وش نیوز ءَ ہمک وڑیں کمک بہ کن۔ گوادر پورٹ ءَ دمگی بحری ءُ بیپاری چست ءُ ایرانی دگہ یک پندے برتگ۔ مزنیں آپی گراب یک سوبمندیں برتھنگے سرجم کتگ۔ اے گراب 368 میٹرک ٹن ءِ جنرل ٹرانس شپمنٹ کارگو گوادر ءَ سر کتگ۔ گوادر پورٹ گیش بوتگیں بیپاری چست ءُ ایرانی واضح اشارہ قرار دیگ بیگ ءَ انت۔ تیوگیں ملک ءَ دوا درمان نہاداں گیشی ءَ مہلوک برانز گپتگ۔ مہلوک ءِ گوشگ انت گران نہادی دور ءَ ٹیکسز کم کنگ ءِ جاہ ءَ 25 ءَ بگر 50 درسد داں گیشی کنگ افسوسناک گامے۔ ایران اسرائیل ءِ نیام ءَ جنگ ءِ سبب ءَ درستاں گیش اثر توانائی ءِ سرا کپتگ، پرچا کہ مڈل ایسٹ تیل ءِ سپلائی مستریں بنجلے۔ جنگ ءِ سبب ءَ تیل ءِ نہاد گیش بوتگاں۔ آبنائے ہرمز ءِ بندش ءَ دنیا ءِ توانائی ءِ پڑ ءَ بازیں جیڑہ ودی کتگ۔ کوئٹہ ءَ پیٹرولیم مصنوعات ءِ نہاداں انوگیں گیشی ءَ پد اشی ءِ خوردنوش ءِ نہادانی سرا ہم ایشی ءِ اثرات گندگ بندات بیتگ۔ شہر ءِ جتائیں دمگاں سبزی منڈی، بازارانی تہا سبزیانی نہادانی تہا گیشی کنگ بیگ ءَ انت۔ شہریاں سرکار ءَ چہ لوٹ کتگ کہ مہلوک ءَ ریلیف فراہم کنگ ءِ واستہ موثر گامگیج زیرگ بہ بیت۔ پاکستان ہائر ایجوکیشن کمیشن 1 اپریل سال 2026 ءَ چہ تیوگیں ملک ءِ سرکاری ءُ نجی یونیورسٹیانی تہا فزیکل کلاسانی بحالی ءِ جار جتگ۔ جارانک ءِ ردا ایندھن ءِ بچت گامگیجانی ہلاسی ءَ پد اے فیصلہ کنگ بیتگ، وہدے کہ سندھ ءِ نوکیں وانگ ءُ زانگ ءِ سال ہم 1 اپریل ءَ چہ بندات بیت۔ سینیٹ ءِ قائمہ کمیٹی برائے جان سلامتی ءِ چیئرمین عامر ولی الدین ءِ سروکی ءَ دیوان برجم داشتگ۔ دیوان ءَ ڈی آر اے پی ءِ کارندہاں دوا درمان بہا کنگ ءِ میکانزم ءِ حوالہ ءَ بریفنگ داتگ۔ سی ای او ڈریپ ءِ ردا غیر ضروری دواہانی 500 ءَ چہ گیش برینڈانی سروے کنگ بیگ ءَ انت۔ بنجاہی وزیر داخلہ محسن نقوی ءَ نیشنل ڈیٹا بیس ءُ ڈیجیٹل اتھارٹی ءِ ہیڈ کوارٹر ءِ تر ءُ تاب کتگ۔ اودا برجاہیں دیوان ءِ سروکی کتگ ءُ ناجائزیں رنگ ءَ پاکستانی شہریت ءِ زرتگیں مردمانی ہلاپ سکیں کاروائی ءِ کڈنی داتگ۔ اسٹیٹ بینک ءِ زرمبادلہ ءِ ذخائر 16.37 ارب ڈالر ءَ سر بوتگ۔ زرمبادلہ ءِ ذخائر ءَ را مھکم کنگ ءِ واستہ اسٹیٹ بینک ءِ مشن برجاہیں۔ مرکزی بینک ءَ سال ءِ تہا 6.9 ارب ڈالر چہ مارکیٹ ءَ زرتگ۔ دسمبر سال 2025 ءَ ایوک ءَ 1 ارب ڈالر چہ گیش مارکیٹ ءَ چہ زرتگ۔ 25 مارچ ءَ چہ برجاہیں ہور ءِ سبب ءَ کے پی کے ءِ جتائیں ضلعاں جانی ءُ مالی تاوان ءِ بابت ءَ بنداتی رپورٹ شنگ کتگ۔ ہالانی ردا پی ڈی ایم اے ءِ گوشگ انت کہ ہور ءِ سبب ءَ جتائیں ضلعانی تہا 18 مردم بیران، 72 ٹپی بوتگ۔